ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 2-ئاينىڭ 16-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۇ ۋەزىيەت ئولتۇرغۇزمايدۇ دەيمەن. ۋەزىيەت، ئەنە خىتاينىڭ ۋەزىيىتى ئاشۇ كىرىپ كەلدى. سىز بىز ئولتۇرالمايمىز، ۋەتەنداش. سىياسەت، دەۋلەت، ھاكىمىيەت، ھوقۇق، ۋەتەن، بۇلارنىڭ ھەممىسى ئىنچىكە ئويلاپ كەلسىڭىز، سىزنىڭ جېنىڭىز، بىزنىڭ جېنىمىز، سىزنىڭ ھاياتىڭىز، بىزنىڭ ھاياتىمىز، ۋەتەنداش. ئۆزىمىزنىڭ زېمىنىنى باشقىلارغا تارتقۇزۇپ قويۇپ، باشقا بىر مىللەتنىڭ ھۆكۈمرانلىقىنى ئېلىپ كىرىپ، ستالىن باشلاپ كىرىپ، ما سېنىڭ خوجايىنىڭ دېسە، خوجايىنىم، ما سېنىڭ كومپارتىيەڭ دېسە، كومپارتىيەم، ما سېنىڭ دائىرىلىرىڭ، نېمە لى شاۋچى، نېمە ماۋزېدۇڭ، نېمە خېلۇڭ. ھېچبىر ئۇيغۇر جۈرئەت قىلىپ ياكى ئوتتۇرىغا چىقىپ، بۇ خېلۇڭ دېگەن كىم؟ لى شاۋچى دېگەن كىم؟ ماۋزېدۇڭ دېگەن كىم؟ مەن بۇنداق ئادەملەر بىلەن نېمە ئالاقەم بار؟ مېنىڭ ئىسمىم مامۇت، سەمەت، ئامەت دەيدىغان ئىسىم، مەن ئۇيغۇرمەن دەيدىغان چىقتى. ئۇيغۇرنىڭ نى-نى، نى-نى قەھرىمانلىرى چىقتى. ئۇلار بىرى ستىخىيەلىك ھالدا ياكى ئاڭلىق ياكى ئاڭسىز ھالدا ياكى تەشكىلىي بىرلىك، تەشكىللىك ھالدا چىقتى، نۇرغۇنلىرى چىقتى. قوللايدىغان خەلق يوق، ئىجتىمائىي تۇپراق يوق، سىياسىي تۇپراق يوق. بۇ ئادەملىرىمىز، بۇ قەھرىمانلىرىمىز ھەممىسى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ، بىر-بىرلەپ ھالاك بولدى. كەتتى، ئارىمىزدىن كەتتى، ۋەتەنداش. ئۇنى ياد ئېتىپ قويىدىغان ئادەملەر ئەمدىلەتىن پەيدا بولاۋاتىدۇ. ماندا ئىشىكەنغۇ دەپ ياد ئېتىمىز دەۋاتىدۇ، ۋەتەنداش. بىز شۇنداق بېسىپ كەلدۇق، ئەمدى بىر ئويغىنىش، ما ۋەتەن مېنىڭ، ما ئېرىقتىكى سۈزۈك سۇ مېنىڭ، ئاقىرىپ تۇرغان تەڭرىتاغ مېنىڭ، ئورمانلىق مېنىڭ، نەدىن كەلدىڭ ئەي كەچمىش خىتاي؟ دەيدىغان سوئالنى ئەمدى قويۇۋاتىمىز، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن يەنە شۇنىڭ بىلەن بىللە شۇ خىتاينىڭ ھالىنىمۇ كۆرۈۋاتىمىز. دۇنيا، سىرلىق دۇنيا. مەنمەنلىك قىلما، كۆرەڭلىك قىلما، ئاجىزلارغا نوچىلىق قىلما. ئىنسان ئىنسانغا خاس ئەخلاق بىلەن بىر مۇھىتتا ياشايدىكەن، ئۇ ئىنسان ئىككىنچى بىر ئىنساننى ھەم ئىنسان دەپ بىلىشى كېرەك. ئۆزۈڭنى ئىنسان دەپ قارىساڭ، باشقىلارنى ئىنسان دەپ قارىغان، باشقىلارنى ئادەم دەپ قارىغان بولىسەن. ئەگەر باشقىلارنى ئادەم دەپ قارىمىساڭ، ئىنسان دەپ قارىمىساڭ، ئەمەلىيەتتە ئۆزۈڭنىمۇ ئىنسان، ئادەم دەپ قارىمايسەن. مەنتىقى شۇ. خىتاينىڭ بۇ 76 يىلدىن بېرى ئۇيغۇرغا، تىبەتكە تۇتقان مۇئامىلىسى نە تىبەتلەرنى ئادەم دەپ قارىغىنى يوق، نە ئۇيغۇرلارنى ئادەم دەپ قارىغىنى يوق، كۆزگە ئىلمايدۇ. ئۆزىنىڭ ساۋادى قانچىلىك، خىتاي دېگەن بۇ مىللەتنىڭ ساۋادى قانچىلىك، قورساقتا ئىلمى قانچىلىك، باشقا مىللەتلەرگە ئومۇمىي كوللېكتىپ ھالدا سېلىشتۇرغاندا ئىلمى قانچىلىك، بۇنى بىلمەيدۇ. ھەم بىلىشنىمۇ خالىمايدۇ، ۋەتەنداش. ئاۋۇ يىراقتىكى گېرمانىيەدە ياشىغان گېگېل بىرى جۇڭگودا مائارىپ يوق دېدى. ئىككىنچىسى جۇڭگودا تارىخ يوق دېدى. ئۈچىنچىسى جۇڭگودا ئىنقىلاب يوق دېدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ 19-ئەسىردىكى گېگېل پەيلاسوپ گېرمانىيەلىك جۇڭگودا مۇشۇلار يوق دېدى. بولۇپمۇ گېگېلنىڭ بىر ئېغىز گېپى جۇڭگودا ئىنقىلاب يوق دېگىنى، بۇ يەردە دۆلەت ئىنقىلاب ئارقىلىق قۇرۇلۇپ، ئىنقىلاب ئارقىلىق ئاغدۇرۇلۇپ، مۇشۇنداق كېلىدىغان تارىخىي تەرەققىياتنىڭ ياكى تارىخىي تەرەققىياتنى ئېتىراپ قىلمايدۇ كېيىنكى ۋاقىتلاردا، تارىخ ھەل قىلىدۇ دېگەن گەپلەرنى ئېتىراپ قىلمايدىغان بولدى كېيىنكى چاغلاردا. مۇشۇنداق بىر تەرەققىياتنىڭكى يۈز بېرىشى ئۈچۈن كېرەك بولغان ئىنقىلاب جۇڭگودا مەۋجۇت ئەمەس، پەقەتلا مەۋجۇت نەرسە ئالماشتۇرۇش. ۋاڭنى تاڭ دەپ ئالماشتۇرۇش، تاڭنى چاڭ دەپ ئاڭلاشتۇرۇش، چاڭنى ماۋ دەپ ئالماشتۇرۇش، ماۋنى جاڭ جيېشى دەپ مۇشۇ ئالماشتۇرۇش. جۇڭگودا ھېچقانداق ئۆزگىرىش بولغان ئەمەس، ۋەتەنداش. ئۆزى ئېيتىۋاتقان ئىنقىلاب مۇشۇ مەيلى شىنخەي ئىنقىلابى، مەيلى جۇڭگو ئىنقىلابى دەپ ئاتالغان ئىنقىلابلارنىڭ ھەممىسىدە ئىنقىلاب خۇسۇسىيەت. ئىنقىلاب دېگەن ئىكەن، ئۇ بىر ئۆزگەرتىش، ئېلىپ كېلىدىغان ئۆزگىرىشى بار ئالاھىدە ھادىسە دېگەن گەپ. جەمئىيەتكە بىراقلا شۇ جەمئىيەتنىڭ ئىدىيىسى، جەمئىيەتتىكى ئادەملەرنىڭ ئىدىيە ۋە پىكرى بىلەن، تەپەككۇرى بىلەن ئۆزگەرتىۋېتەلەيدۇ دېمىسىڭىزمۇ، شۇنىڭ شارائىت ئېلىپ كېلىدىغان نەرسە بۇ ئىنقىلاب دەپ ئاتىلىدۇ، ئەلۋەتتە. شۇنىڭ ئىقتىدار ۋە شۇنداق پۇرسەتنى ئېلىپ كېلىدىغان نەرسە ئىنقىلاب. جۇڭگودا يوق بۇنداق ئىنقىلاب. ليۇسى دەيدۇ، 4-ئاينىڭ، 6-ئاينىڭ 4-كۈنى ئىنقىلاب. ھەي، ئۇكىلار، ھەي، ۋەتەنداش. قانداق باشلاندى؟ خىيانەتچىلەرگە قارشى تۇرايلى دەپ باشلاندى يا. بۇ ئىككى تەنتەك ئوقۇغۇچى قەغەز بىلەن ياشاپ، ئەركىنلىك ئىلاھىنى ھېساب چىققان، ھېساب قالمىغاندا، خىيانەتچىلەرگە قارشى تۇرايلى دەپ كۆتۈرۈلگەن ئىنقىلابقا، كومپارتىيەنىڭ سىياسىتى بىلەن ئوخشاشقۇ. راست بولسۇن، يالغان بولسۇن، كومپارتىيە ئېغىزدىن چۈشەلمەيدىغۇ. چىرىكلىشىشكە قارشى تۇرىمەن. خىيانەتچىلەرگە قارشى تۇرىمەن. شى جىنپىڭنىڭ 12 يىللىق شوئارىمۇ شۇغۇ. ئوخشاشقۇ، تيەنئەنمېن مەيدانى ئالاھىدە ئەمەس شۇ. ئاشۇنىمۇ ھەم ئۆزىنى قوللاپ ھىمايە قىلىپ چىقىۋاتقان ئوقۇغۇچىلارنىمۇ ئاخىر مەجبۇرلاپ ئەكېلىپ، بىر ئىككى شوئارنى توۋلىتىپ، ئەكسىچى، ئەكسىل ئىنقىلابچى قاتارىدا ئاشۇنى باستۇردىغۇ خىتاي. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش، مۇشۇنداق ئىنقىلاب يوق. ئەمدى ھازىر كېلىۋاتقىنى ئەمدى باشقىچە كېلىۋاتىدۇ. شۇنداق ھېس قىلىۋاتىمىز، ۋەتەنداش. باشقىچە كېلىۋاتىدۇ. بىرىنچىسى، بۇ كېلىشنىڭ، ئىنقىلابنىڭ جۇڭگوغا يېتىپ كېلىشىنىڭ 76 يىل ئاخىرلاشتى، تۈگىدى. سېنىڭ ئۆمرۈڭ تۈگىدى. مەن داۋاملىق دەپ كەلدىم، مۇستەبىتكە بېرىلگەن ۋاقىت 70 يىل. تۈگىدى، ۋاقتىڭ تۈگىدى، سەن ئاغدۇرۇلىدىغان ۋاقتى كەلدى. جۇڭگو بېيجىڭ پارتىيە مەكتىۋىدىن چىققان سەيشا دېگەن بىر ئايال بار. ئىككى كۈندىن بېرى ئۇ چوڭقۇر گەپلەرنى قىلىۋاتىدۇ. نېمە دېدى دەڭ، بىرىنچى، خۇياباڭ جۇڭگودا تەختكە چىقىپ، خۇياباڭ دېموكراتىيەلەشتۈرۈش سىياسىتىنى يولغا قويۇپ جۇڭگودا. كېيىن خۇياباڭ سۇيىقەست بىلەن ئاغدۇرۇلۇپ، سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈلگەندىن تاكى شى جىنپىڭنىڭ بۈگۈنكى دەۋرىگىچە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى دېموكراتچىل ئىدىيەگە ئىگە كوممۇنىستلارنىڭ ھەممىسىنى ئۆلتۈرۈۋەتتى. نېمىشقا؟ ۋە قانداق دۆلەت باشقۇرۇش، ھەممىسىنى ئۆلتۈرۈۋەتتى. شۇڭا تۈنۈگۈن قويغان پىكىر نېمە دېسىڭىز، ئوتتۇرىلىقتا قويۇلغان جاڭ زېمىن، خۇ جىنتاۋ دېگەنلەر بىر قارانچۇق. پەقەتلا تەشكىلىي جەھەتتە تۇتتۇرۇش ئۈچۈنلا قۇرۇلغان قارانچۇق. ئەسلى بۇنىڭ ئىچىدە ئۈچ ئادەم، ماۋزېدۇڭ، دېڭ شياۋپىڭ، شى جىنپىڭ. بۇ دۆلەتنىڭ دائىرىلىرى ھەم بۇ دۆلەتنىڭ باش كېسەرلىرىدۇر. مۇستەبىت سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاساسچىلىرىدۇر. سەيشا خانىم شۇنداق دېدى. سەيشا خانىم شۇنداق دېدى. ھازىر ئەمدى كەلدۇق. مەن ئۆتكەندە بىر تەلىق بەردىم، ۋەتەنداش، پارتىيە ئىچىدە ئىككى ئادەم چىقتى. ئۇنىڭ بىرسى شى جىنپىڭ، پارتىيە سېكرېتار، ئۇنىڭ بىرسى جاڭ ۋېيشا، ئارمىيە ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى. ماۋۇ رەئىس. دېمەك، پارتىيەمۇ، ئارمىيەمۇ مۇشۇ سەۋەبتىن ئىككىگە بۆلۈندى. ھازىر يېتىپ كەلگەن خەۋەر، جاڭ سىنجې دېدى، جۇڭگو ھازىر كاتاڭغا چۈشتى. كونا كاتاڭغا چۈشتى، سوۋېتلارنىڭ پارچىلىنىش يولىغا چۈشتى. سوۋېتلار ئاچقان كاتاڭغا چۈشتى. سوۋېتلار دەسلەپ ئىقتىسادتا كەتتى. بۈگۈن جۇڭگو ھەم ئىقتىسادتا كەتتى. ئىككىنچى بولۇپ، سوۋېتلار ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن پەن-تېخنىكا ساھەسىدە ئېلىشىمەن دېدى. تەڭ ئولتۇرۇپ تەڭ قوپىمەن دېدى. شۇنىڭ ئۈچۈن كۈچى يەتمىدى، ئېسىلىپ قالدى. مۇشۇ ئىككى مەسىلە، ئىقتىساد رىقابىتى، پەن-تېخنىكا رىقابىتى ئامېرىكا بىلەن رۇسىيەنى ئېلىپ كەتكەن ئىدى. بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى ھەم مۇشۇ كاتاڭغا چۈشتى دەيدۇ. ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سۇ شاۋخۇا دېگەن ساقلىۋالدىم. ئەتە كېلىپ ئەمدى نېمە ۋاقىت توشاپ كېتىدۇ. ئۇ نېمە دېدى؟ ليۇ جىنلى گېنېرال. جاڭ يىشا گېنېرال، ھازىر ئىككىلىسى قاماقتا، ھەپسىدە. بىرسى دەيدۇ، جاڭ يىشا تېشىدا دەيدۇ. ھازىر شېنجېن شەھىرىگە قامالغان دەيدۇ بىرسى. بىرسى دەيدۇ، شېنجېن شەھىرىدە ئەركىن پائالىيەت قىلىدۇ. ھازىر سۇشاخې نېمە دېدى مۇشۇنىڭغا ئاساسلىنىپ؟ گېنېرال ليۇ جىنلى بىلەن گېنېرال جاڭ يۈشا 82-ئارمىيەگە قوماندانلىق قىلىپ، بېيجىڭنى كونترول قىلدى دېدى. ھازىر پارتلاش خاراكتېرلىك ھەرىكەت ئالدىمىزدا بولىدۇ، دەيدۇ. بۈگۈن ئاندىن يەنە شۇ سۇشاخېنىڭمۇ كىمنىڭ بىر قىسقا خەۋەرنى تەييارلاپ كەلدىم، ھازىر چىقىرىپ دەپتەردە. بۇنىڭدا CIA، ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى، خىتاي تىلىدا جۇڭياڭ چىڭباۋجۈ شۇنداق دېدى، دېدى، كۆرسەتتى، 7 كۈن. ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ، دېدى، دېدى. ئاندىن يەنە بىرى نېمە دېدى؟ ياپونىيەنىڭ باش ئەلچىخانىسى بېيجىڭدا تۇرۇشلۇق، دەرھال بېيجىڭدا تۇرۇشلۇق ياپونىيە گراژدانلىرى چېكىنىڭلار دېدى، دېدى. دەرھال قايتىڭلار، ياپونىيەگە قايتىڭلار دېدى. تۈنۈگۈنلەردە نېمە دېدۇق؟ بېيجىڭ ئوكروژنىي قىلىندى. بېيجىڭدا ھەربىي ھالەت، جىددىي ھالەت دېدۇق. بېيجىڭدا تانكا، برونېۋىكلار دېدۇق. بېيجىڭغا 82-ئارمىيە كىردى، چىقىپ كەتتى دېدۇق. ۋە بۇ يەر ھەرىكەت باشلىدى. مۇشۇ گەپلەرنىڭ ھەممىسىنى دەپ كەلدۇق. ھازىر كېلىۋاتقان خەۋەرلەر مانا مۇشۇ. ئەمدى ھازىر يەنە بىر گەپتە شېنجېن شەھىرىگە شى جىنپىڭ ئايروپىلانغا ئولتۇرۇپ شېنجېن شەھىرىگە بارغان ئىمىش. جاڭ يۈشاۋ بىلەن كۆرۈشەرمىش. جاڭ يۈشاۋدىن ئەپۇ سورايمىش. ئەپۇ سوراپ بولغاندىن كېيىن دەيدىغان بىر گېپى باركەن، ئۇ نېمە؟ سۇشاخېنىڭ خەۋىرىدە نېمە دەيدىكەن؟ ليۇ جىنلى، سېنى ھەربىي سوتقا بېرىپ ئاتىمەن، ئۆلۈم جازاسى بېرىمەن. شۇ دەرىجىگە يەتكەنمەن، ليۇ جىنلى، جاڭ يۈشاۋلارنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت. ئۇ دەرىجىدە زىددىيەتلەشكۈدەك ھېچقانداق پاكىت يوق. زىددىيەت كەلتۈرگۈدەك ھېچقانداق پاكىت يوق. بىز بۇنى نېمە دەيمىز؟ غايىباتنىڭ كۈچى. جۇڭگو كومپارتىيەسى، جۇڭگو ئارمىيەسىنى مۇشۇ كۈنگە كەلتۈرگەن غايىباتنىڭ كۈچى. ئاجايىپ بىر غايىب كۈچ. دەبدەبىلىك كۈچ. دېمەك، مەن باشتا ئېيتتىم، كۆرەڭ نېمە؟ ئۆزۈڭنى تۇتۇۋال، ئۆزۈڭنى بىلىۋال. بىلىۋالمىساڭ، تۇتۇۋالمىساڭ، مۇشۇنداق كۈنگە قالىسەن. دېمەك، خۇلاسىلىغاندا، 76 يىلنى چىقىرىۋەتسەك، ئامېرىكىنىڭ داڭدار سىياسىيونى، دۆلەت ئىشلار كاتىپى داللېس، سابىق دۆلەت ئىشلار كاتىپى داللېس 50-يىلى بىر يىغىندا، مەن مۇشۇنى كۆپ قېتىم يەتكۈزدۈم سىزگە، ھەم يەتكۈزىمەن، دىققەت قىلىڭ بۇنداق گەپلەرگە، ۋەتەنداش. 51 يىلدا بانكوك يىغىنىمۇ، قايسى يىغىن، ئۇ ئېسىمدە قالماپتۇ. جۇڭگو كومپارتىيەسى بىلەن بىز 22 يىلدىن كېيىن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىمىز، دېدى. ئۆزىنىڭ پەخرىي ئادەملىرىنى، پەخىرلىك ئادەملىرىنى ھىمايە قىلىدىغان ئامېرىكىلىقلار شۇنى ھىمايە قىلىپ، ئاشۇنىڭ گېپىنى شۇ گەپ بويىچە ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن 22 يىل ئۆتكەندە جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. 50-يىلدا ھېسابلىغاندا، 1972-يىلى پىرېزىدېنت نىكسوننىڭ پەۋقۇلئاددە ئەلچىسى كىسسىنگېر پاكىستان ئارقىلىق بېيجىڭغا كەلدى، ئەلۋەتتە. دېمەك، ئاشۇ گەپ ئەمەلگە ئاشۇردى ئامېرىكىلىقلار 22 يىل. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە دېدى؟ داللېس شۇ ۋاقىتتا يەنە نېمە دېدى؟ ئېسىڭىزدە بولسۇن، دوستۇم. بىز ئۈمىدىمىزنى جۇڭگونىڭ ئۈچىنچى ئەۋلادىغا باغلايمىز. يوق قىلىمىز كوممۇنىزمنى. ئۆتكەن يىل 11-ئاينىڭ 11-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ يوق قىلىمىز كوممۇنىزمنى، يوق قىلىمىز سوتسىيالىزمنى دېدى. شۇ ۋاقىتتا داللېس نېمە دېگەنتى؟ يوق قىلىمىز كوممۇنىزمنى، يوق قىلىمىز جۇڭگونى. ئۈچىنچى ئەۋلاد. ماۋزېدۇڭ بىرىنچى ئەۋلاد. دېڭ شياۋپىڭ ئىككىنچى ئەۋلاد. شى جىنپىڭ ئۈچىنچى ئەۋلاد. كەلدىمۇ؟ ھازىر سەيشا خانىم نېمە دېدى؟ ئاجايىپ بىر سىرنى ئاچتى. جاڭ زېمىن، خۇ جىنتاۋ دېگەنلەر قارانچۇق. پەقەتلا تەشكىلىي جەھەتتىن جەمئىيەتنى، دۆلەتنى تۇتتۇرۇش ئۈچۈن ئوتتۇرىغا چىقىرىپ قويغان قارانچۇق. ئۇ ئىككىسىنى چىقىرىۋەتكەندە ماۋزېدۇڭ، دېڭ شياۋپىڭ، شى جىنپىڭ ئۈچ ئەۋلاد كەلدى. بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنى جاھان ھېساب ئالىدىغان ۋاقىت كەلدى. ھازىر شىنجىندىكى مەن ئەپۇ سورايمەن جاڭ يۈشادىن دەپتۇ شى جىنپىڭ. ئەپۇ سورىغاندىن كېيىن نېمە قىلماقچى؟ ئىشخانىغا ئېلىپ كېلەمسەن جاڭ يۈشانى؟ ئۇ سولاپ قويساڭ، سولاپ قويغان يەردە تۇرىدىغان، يەنى يېتىلەپ كېلىپ ئىشخانىدا ئولتۇرغۇزۇپ قويساڭ، ئىشخانىدا ئولتۇرىدىغان ئادەمما ئۇ؟ خىتاينىڭ ئىچىدە ئادەم بولسىمۇ، خىتاينىڭ ئىچىدىكى ھوقۇق ساھەسىدىكى ئادەملەر ئۇ، ئۇيغۇر بىلەن تىبەت ئەمەس. ما پارتىيە مېنىڭ، ئارمىيە مېنىڭ، ما دۆلەت مېنىڭ دېيەلەيدىغان ئادەملەر جاڭ يۈشا دېگەن. ئۇنداقتا نېمە بولىدۇ؟ پارتلاش. پارتلاش خاراكتېرلىك ۋەزىيەت ئوتتۇرىغا چىقىدۇ. مۇشۇنداق دۇنياكەن، دوستۇم، مۇشۇنداق دۇنياكەن. قاراڭ، ئەمدى ئاڭلاڭ سىز مانا. ئېكراندا مەخپىيەتلىكنى ئاشكارىلاش ۋاقتى. جۇڭگو كومپارتىيەسى دەل ھازىر كېتىۋاتىدۇ، كېتىۋاتىدۇ. ھالقىمۇ ھالقا يىمىرىلىش تەرەپكە قاراپ كېتىۋاتىدۇ. بېسىم چوڭايغانسېرى جۇڭگودا ئىچكى كۈرەش شۇنچە جىددىيلىشىۋاتىدۇ. سان ئۆزگىرىشى ئاخىرى سۈپەت ئۆزگىرىشىگە ئېلىپ كېلىدۇ. خوشەيىڭ تور بېتى، مەخپىيەتلىكنى ئاشكارىلاش. 2-ئاينىڭ 16-كۈنى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى يەنە بىر خەۋەر. جۇڭگو خاتالىقىنى تونۇدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى زورىۋاللىقى ئاخىرلىشامدۇ؟ ئۈمىد ساداسى. بىر سانى تېكەيچى بېسىم ئىشلەتتى جۇڭگوغا، شۇنىڭ ئۈچۈن جۇڭگو خاتالىقىنى تونۇدى. شۇڭا جۇڭگو جەنۇبىي دېڭىزدىكى ھەرىكىتىنى ئازايتامدۇ؟ ئېكراندا جىددىي يېتىپ كەلگەن خەۋەر. شى جىنپىڭ جاڭ يۈشانىڭ ئۆيىگە قايتىپ بايرام ئۆتكۈزۈشىگە قوشۇلدى. ھازىر نېمە دېدى؟ ئۆزى ئالدىدا باردى شىنجاڭغا دېيىلدى. ئەمما ئەمدى بۇ خەۋەردە جاڭ يۈشانىڭ ئۆيىگە چىقىپ بايرام ئۆتكۈزۈشىگە قوشۇلدى. بايرامدىن كېيىن شى جىنپىڭ جاڭ يۈشانى يەنە داۋاملىق نەزەربەند قىلامدۇ؟ ياكى كۆپچىككە؟ يوشۇرۇن لىنىيە خەۋەرلىرى تور بېتى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. جۇڭگو بۇ يىل باھار بايرىمىدا قىزىل پانۇس ئاسمايدىغان بولدى. ئۇنىڭ ئورنىغا كوچىلارغا سېرىق پانۇس ئاسىدىغان بولدى. بۇنىڭ كەينىدىكى ۋەھىمىلىك مەنا، باھار بايرىمىدا جۇڭگودا سىياسەت كۆپچىكىت، كۆپچىكىت. سىياسەت، ئىقتىساد ئالدىنقى سېپى. ئوبزوردا چىن شاۋنىڭ، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. خىتايدا ئىككى پانۇس بار، بىرى قىزىل پانۇس، قىزىل كومپارتىيە خاس كېلىدىغان پانۇس، يەنە بىرى سېرىق پانۇس. بۇ ھالاكەتنىڭ، ئۆلۈمنىڭ، يوقىلىشنىڭ سىگنالى. ھازىر بېيجىڭدا قىزىل پانۇس ئاسمايمىش بايراملىققا، ھەممىسى دېگۈدەك سېرىق پانۇس ئېسىپتۇ. ئۇنىڭ كەينىدە نېمە ئىش بار دەپ پروفېسسور چىن شاۋنىڭ پىكىر قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. شى جىنپىڭ ئاق پەلەي كىيدى. خۇ جىنتاۋ يولغا چىقتى. شى جىنپىڭ شىنجاڭغا بېرىپ بايرام ئۆتكۈزۈشكە مەجبۇر بولىدۇ. شى جىنپىڭ چوقۇم بارىدىكەن دېدۇق بايا. چوقۇم شىنجاڭغا بېرىپ بايرام ئۆتكۈزۈشكە مەجبۇر بولىدۇ. جاڭ يۈشا بىلەن يارىشىشنى ئىستەيدۇ. جاڭ يۈشا مۇنداق دېدى: «ئۆلمىگۈچە توختىمايمەن.» شى جىنپىڭ شىنجاڭغا كېلىدۇ، لېكىن كېتەلمەيدۇ. شەنخې دۇڭخۇ تور بېتى، 2-ئاينىڭ 16-. ئېكراندا قورال كۈچى ئۆزىنى ئاشكارىلىدى. 82-ئارمىيە بېيجىڭگە كىردى، يەنە بىر قېتىم ھەرىكەتكە ئۆتتى. ئەسلى ماۋزۇ جۇڭگونىڭ تەقدىرى چېكىلىشكە باشلىدى. جۇڭگونىڭ دەرۋازىسىنى چېكىۋاتىدۇ. جۇڭگولۇقنىڭ پېشانىسىغا چېكىۋاتىدۇ. دېمەك، بۇ چېكىش جۇڭگو دۆلەتنىڭ تەقدىرى ۋە جۇڭگولۇقنىڭ تەقدىرى مەسىلىسى. 82-ئارمىيە بېيجىڭگە كىردى، ئايروپورتنى تازىلاشقا باشلىدى. ئايروپورتنى تازىلاشقا باشلىدى. پېشقەدەملەر، جۇڭگونىڭكى بۇرۇنقى سىياسىي رەھبەرلىرى داڭ قېتىپلا قاراپ قالدى. سۈكۈتتە قاراپ قالدى. نەق مەيداننى كونترول قىلدى ئارمىيە. جۇڭنەنخەيدە بوران چاپقۇن. تور بېتى، 2-ئاينىڭ 16-كۈنى. يۇتۇب. شى جىنپىڭنىڭ بېشىغا ئاپەت يېتىپ كەلدى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 2-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. بۇ مەينەت مەندە تۇرماس، ئۇ دۆلەت سەندە ئاپەت. ساڭىمۇ كېلىدۇ، ماڭىمۇ كېلىدۇ. ماڭا كەلگىنى، ئۇيغۇرغا كەلگىنى سەندىن كەلدى، شى جىنپىڭدىن كەلدى. يەنە ئۇيغۇر نېمە دەيدۇ؟ خوجامنىڭ خوجىسى بار، چامغۇرنىڭ ئورىسى بار. ئەمدى ساڭا كەلگىنى سېنىڭ خوجايىنىڭدىن كېلىدۇ. قىلىپ باقە نوچىلىقىڭنى. قانچىلىك تىپىرلايسەن، جۇڭنەنخەي؟ ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 2-ئاينىڭ 16-كۈنى، يۇتۇب. ئېكراندا ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەندە جۇڭگو كومپارتىيەسىگە يېقىنچىلىق قىلغان گومىنداڭ ئەزالىرىغا تەھدىت سالدى. ما ئىشنى كۆرە، مۇشۇ ۋەزىيەتتە مەن دېدىمغۇ، ئۆتكەندە بىر ئايال چىقتى، لىڭ جىنلى، جىڭ ۋېنلى دەيدىغان ئايال. شۇ ئايال ئوتتۇرىغا چىقىپ، گومىنداڭ ئۈچۈن پات-پاراق قىلىپ باقتى، بازاردىن قالدى، كەچ بازىرىدا قالدى. كەچ بازىرىدا قالسىمۇ كۆتۈرۈپ چىقماقچى ئىدى. ئەمدى ھازىر گومىنداڭچىلار تەيۋەندە قارشىلىق كۆرسىتىۋاتىدۇ. يەنى خىتايپەرەس، كوممۇنىستپەرەس گومىنداڭ. ياق، گەپ ئۇ ئەمەس، كوممۇنىستپەرەس گومىنداڭ مىللەتچى خىتايلار. تەيۋەندە دۆلەت مۇداپىئەسىنى قوغداش ئۈچۈن ئاجرىتىلغان خامچوتنى ماقۇللىماي قانۇن چىقىرىش كومىتېتىدا توساپ قېلىۋاتىدۇ. شۇلارنى ئامېرىكا ئەدەپلىدى. تۆۋەندە يەنە بىرسى بار. ئەمدى ئامېرىكا دەل شۇ كىشىلەرنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرى، ھەتتا ئۆزىنىڭ ئامېرىكىدىكى نوپۇس دەپتىرىنى ئۆچۈرۈپ تاشلىدى. ئەمدى تەيۋەندە گومىنداڭنىڭ تەقدىرى. ئەگەر شۇنداق بولسا، بۈگۈن گومىنداڭ، ئەتە گۇڭچەنداڭ كەلدى. جۇڭگودىكى سىياسىي پارتىيەلەر كەلدى. ئۆتكەن نېمە دېدى ئۇ؟ ياپونىيەلىك ۋەزىرى سانى تەكەيچى. جۇڭگودا ۋارقىراپ باقىدۇ، جارقىراپ باقىدۇ، ئوتتۇرىغا چىقىپ باقىدۇ. جۇڭگودىكى سىياسىي پارتىيەلەر ياپونىيەدىن تۇمشۇقىغا بىر يەيدۇ، شۇنىڭدىن كېيىن جىم بولىدۇ دېدۇققۇ ئۆتكەندە. مانا ھازىر گومىنداڭ. تەيۋەندە گومىنداڭ كەلدى. ئامېرىكا نېمە، گۇۋاھلىق بېرىش يىغىنىدا بۇلارنىڭ گرىن كارتلىرىنى بىكار قىلىدىغان، گراژدانلىق ھوقۇقلىرىنى بىكار قىلىدىغان دەرىجىگە يەتتى. ھەممىسى گومىنداڭچى خىتايلار ۋەتەندە. ھەممىسى ئامېرىكىنىڭ نېنىنى يېگەن، ئامېرىكىنىڭ ياردىمىنى ئاڭلىغان، ياردىمىنى ئالغان، ئامېرىكىنى قوللىشى بىلەن تەيۋەندە تۇرۇۋاتقان خىتايلار، گومىنداڭ خىتايلار. بۈگۈن كومپارتىيەنىڭ مەيدانىغا ئۆتۈۋالدى دېگەن. 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. جۇڭنەنخەيدىكى ئۆزگىرىش. تور بېتى. ئېكراندا ۋاقىت 7 كۈن. مانا ئاڭلاڭ، ھە. ئالەم ئۆزگىرەمدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى مۇنداق كۆرسەتتى: ئۇرۇشقا تەييارلىق قىلىش. ئەسلى ماۋزۇ: ھەر قانداق كىشىنىڭ مېڭىپ كېتىشىگە رۇخسەت يوق. مېڭىپ كېتىشى دېگەندە، جۇڭنەنخەيدىن چىقىشىگە، ۋەي جياۋبو تاشقى ئىشلار مىنىستىرىدىن چىقىشىگە، قەيەردە ئىشلەۋاتقان بولساڭ شۇ يەردە تۇرىسەن. چىقىپ بىر يەرگە يۆتكىلىپ ياكى ئۇ دۆلەتكە، ئۇ دۆلەتكە مېڭىشكە خىيالىڭدا يوق، رۇخسەت يوق. يۇقىرى قاتلام بۇيرۇق چۈشۈردى. ئامېرىكىغا كېتىشكە تېخىمۇ رۇخسەت يوق. تاموژنا توسۇۋالىدۇ. ۋاقىت 7 كۈن. بۇ زامان ئۆزگىرىشنىڭ ياكى ھەربىي ئۆزگىرىشنىڭ ئالامىتىمۇ؟ مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى ئاگاھلاندۇرۇپ، مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئۇرۇش ھالىتى دەۋرىگە كىردى. ئۈمىد ساداسى تىۋى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ، جاڭ يۈشيا ئۈچ نۇقتىدا ئېلىشىش. جاڭ يۈشيا شېنجېندا ئولتۇرۇپ، بىر ئارمىيەگە قوماندانلىق قىلىپ، بېيجىڭنى قورشاۋغا ئالدى. شى جىنپىڭ جاڭ يۈشيانىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىگە چىقىپ، جىنايىتىنى تونۇشنى ئورۇنلاشتۇرغان ئىدى، ھەممىسى مەغلۇپ بولدى. تەنقىد، سۇ شاۋخې، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ھازىر قارىسىڭىز، شى جىنپىڭ، جاڭ يۈشيا مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىگە چىقىپ، خاتا قىلدىم، ئەپۇ قىل شى جىنپىڭ، ئەپۇ قىل پارتىيە دەپ ئۆزىنىڭ جىنايىتىنى تونۇشى كېرەك. بۇ ئورۇنلاشتۇرۇش مەغلۇپ بولدى. دېمەك، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا نېمە ئويۇن ئويناۋاتىدۇ؟ مۇشۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. تەنقىد، سۇ شاۋخې، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ئېكراندا پەقەتلا 8-ئاۋغۇست مېھمانخانىسىدا تۇرۇشى كېرەك. شى جىنپىڭ، بېيجىڭ ئىنتايىن خەتەرلىك باسقۇچقا كىردى. جاڭ يۈشيا ۋەقەسى ئەمدىلا باشلاندى. ئەسلى ماۋزۇ، بەك خەتەرلىك، بېيجىڭدىن چىقىپ كېتىشكە بولمايدۇ. شى جىنپىڭ پەقەت 8-ئاۋغۇست مېھمانخانىسىدا تۇرۇشى كېرەك. دەل مۇشۇ پەيتتە، كەچۈرۈڭلار، شى جىنپىڭ شېنجېن شەھىرىدە بايرام ئۆتكۈزۈۋاتىدۇ. ئۇ ئاللىقاچان بېرىپ بوپتۇ. مەخسۇس جاڭ يۈشيا بىلەن كۆرۈشكىلى كەلدى. جاڭ يۈشيانىڭ ئەپۇ قىلىشىغا ئېرىشمەكچى بولدى. لېكىن ئوخشاشلا ۋاقىتتا گېنېرال ليۇ جىنلىگە ئۆلۈم جازاسى بېرىش كېرەك دەپ تەھدىت سالدى. تەنقىد، سۇ شاۋخې، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. جۇڭنەنخەيدە يەر تەۋرەش. شى جىنپىڭ يەنە غايىب بولدى. خۇ چۈنخۇا، ئارىلىقتا ۋاڭ ياڭ، خۇ چۈنخۇا دەپ كەلدۇقما؟ ھە. خۇ چۈنخۇا ھوقۇق يادروسىغا قايتىپ كېلىدۇ. پاراسەت يولى. تور بېتى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ئېكراندا قىزىل پاچاقلار جەمەتتە كوللېكتىپ تەھدىت سالدى. ھايات بولسا تىرىك كۆرۈشىمىز، ھەر قايسى گۇرۇھلار جاڭ يۈشيانى ئىزدەشكە باشلىدى. شى جىنپىڭ نېمە قىلارىنى بىلمەي قالدى. سەرخىللار مۇنبىرى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ ئاجىزلىقىنى كۆرسەتتى. باھار بايرىمى يوقلاش پائالىيەتلىرىدە بېيجىڭ شەھەرلىك گارنىزون ۋەزىيەتنى، مەيداننى ساقلىدى، كونترول قىلدى. شى جىنپىڭ نېمىدىن قورقىدۇ؟ جاڭ تيەنلياڭ تور بېتى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭغا باھار بايرىمىدا ئاۋارىچىلىك. شەرقىي شىمال ھەربىي رايون سىياسىي كومىسسارى شى جىنپىڭ، كومىسسارى شېنجېن شەھىرىگە قېچىپ بېرىپ، جاڭ يۈشيانىڭ شى جىنپىڭغا قارشى گۇرۇھىغا قاتناشتى ياكى قوشۇلدى. تەنقىد، سۇ شاۋخې، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ شى جىنپىڭ قورقۇۋاتقان ھەربىي ئۆزگىرىش بەلكى باھار بايرىمىدىن بالدۇر باشلىنىشى مۇمكىن. بۇ بىر تەخمىنكەن، قاراڭ، ھە. شى جىنپىڭ بېيجىڭ شەھىرىدىن چىقالمىدى. ئارمىيە ئىسيان كۆتۈردى. شىنخۇاشى بىر سەھنىدە شى جىنپىڭنى تىللاشقا باشلىدى. جاڭ فېڭ، 2-ئاينىڭ 17-كۈنى يۇتۇپ. جىددىي خەۋەر. شى جىنپىڭ تۈگەشتى. نەزەر، رۇڭ يەننىڭ نەزەرى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ياپونىيە باش ئەلچىخانىسى ياپونىيە گراژدانلىرىغا زور كۆلەمدە چېكىندۈرۈش بۇيرۇقى چۈشۈردى. جىددىي ئۇقتۇرۇش، بېيجىڭ ئومۇميۈزلۈك ھەربىي ھالەتكە كىرىدۇ. ئىنتايىن زور ئۆزگىرىش. جۇڭگودا سىياسەت ئۆزگىرىش يېتىپ كەلدى. شاۋلىن مالىيەسى تەنتەك كېلىق تەنتەك گېپىم. 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. ئامېرىكا قوشما شتاتلىرى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا گومىنداڭ پارتىيەسىنى ئېمبارگو قىلدى. باشتا ئېيتتۇق، ئېمبارگو قىلدى. كوممۇنىست خىتايلارغا يېقىنلاشقانلىكى، گومىنداڭچىلارنىڭ ئامېرىكىدىكى دۆلەت تەۋەلىكىنى، بالا-چاقىسىنىڭ دۆلەت تەۋەلىكىنى بىكار قىلىۋەتتى. ھەقىقىي تەيۋەنلىك تەسىرلەندى، كۆز ياش قىلىشقا باشلىدى. پان تىۋى، فان تىۋى، 2-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. قارىسىڭىز، ئۇ تەرەپتە ئارمىيە، قارىسىڭىز، بۇ تەرەپتە پارتىيە. ھازىر بۇلار مۆكە-مۆكىلەڭ، كىچىك بالىلار ئوينايدىغان مۆكە-مۆكىلەڭ ئويۇن بارغۇ، شۇنىڭغا چۈشۈپ قالدى. نە بۇنىڭدا دۆلەت، نە بۇنىڭدا سىياسەت، نە بۇنىڭدا قانۇن، نە بۇنىڭدا تەرتىپ، ھېچنېمە يوق. ئوچۇقداپ ئېيتساق، ئۇ دۆلەت باشقۇرۇش ئىقتىدارى يوق مىللەت. شۇڭا بۈگۈن مۇشۇ پەيتتە، مۇشۇ ۋەزىيەتتە جۇڭگودا كومپارتىيە، جۇڭگودا ئارمىيە مۆكە-مۆكىلەڭ ھالەتكە چۈشۈپ قالدى. لېكىن دۇنيا شۇنىڭغا ئېھتىيات قىلىدۇكى، ئۇلارنىڭ قولىدا قورال بار، ھەربىي قورال بار. ھەممە ئىش تىنچ يول بىلەن بولۇشى كېرەك. ھەممە ئىش تىنچ يول بىلەن بولۇشى كېرەك. بۇ بۈگۈن نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت ترامپنىڭ سىياسىتى، تاشقى سىياسىتى. ھەممە ئىش تىنچ يول بىلەن بولىدۇ. ئۆزگىرىشمۇ تىنچ يول بىلەن بولۇشى كېرەك.